ڀاء گل پڪيرو پهتو آهي دل جي گيرن سان ڀلي ڪر پهتو ملاکڙي ۾ يارن جو يار ڀاء گل محمد چوهاڻ پهتو يارن جو يار ڀاء گل محمد چوهاڻ ۽ ڀاء گل پڪيرو کي دل جي گيرن سان ڀلي ڪار ٿو چاهي ملاکڙي اچڻ تي سخت مقابلا. صدام ملاح، سجاد راهوڪڙو ملاح، هي منهنجو پٽ آ صدام. سائين ماستر محمد يوسف ڀٽي انعام موڪليو 200 روپيا. سائين ماستر محمد يوسف ڀٽي جو انعام هن 200 ٿورائتو آهيان هن جو ملڪ لائبن تي انعام موڪليو 200 واهه صدام ملاح. هٿ پئجي ويا دوستو ايس ايچ او محمد حسين پتافي صاحب مونکي انعام ڏنو 1000 روپيا هڪڙي تاڙي لڳي ايس ايس صاحب لاء تاڙي لڳي جنهن مونکي انعام ڏنو. هو رڙيون نه ڪر ملا صدام هتي پنهنجو اصل ڳوٺ هي آ غيرت ڪر. انعام ۾ سونو خان چانڊيو جو ها صدام ملا سجاد راهوڪڙو کلي جوري طوفان پهلوان سجاد واه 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 سجاد واه واه سجاد واه ڪيئن خبر پئي نه بس رڙيون لڳي. ڀلي جوڙي عاصم ايف سي توڪل ملا هوشيار ملا هوشيار ملا واه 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 هن دوست علي ملا عاصم ايف سي ڀلي جوڙي سجا لڙاء ڪريو قدر ڪريو انعام جو واه نه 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 هي مل ڪريو ملسي پٺيان کان ڪيڏا هلي واه واه ڪوڪو قراني هٿ کي خميسو چوڻ موجود آهن. هٿ پئجي ويا پهلوان دوست علي ملاح ۽ پهلوان آصف مگسي. ملڪ جيڪي فضول پهلوان هٿ هڻائڻ کان بنا هڻن هلن به هٿ هڻائڻ ٿين. هتي وڏو آهي واه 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 ماڃ ماڳي ٽنگ ٽٽي واه دوست علي ملاح پٽ انعام ڏيو دوست علي کي قدر ڪيو دوست. لائوڊ تي هوشيار خان بهادر شورو جيڪو هن وقت ٺٽي ضلعي جو باقاعدي ٽاپ لپ جپ لڳي. بروهي چوندو رهي ته مقابلو شروع ٿي ويو ٽن ٽناٽن مقابلو بروهي ۽ شورو ٺٽي ضلعي جو مان شان ينگ پهلوان پاپولر پهلوان خان بهادر شورو جيڪو هينئر تمام باقاعدي ملڪ کي وڄائيندو اچي. خان بهادر شورو اڳيان ڊاڪٽر پهلوان، ڪاريگر پهلوان، انگن اکرن جو بادشاهه پهلوان سڪندر بروهي ۾ نه ڪير هوشيار چيئرمين مراڙي جو سائين انور شاهه بادشاهه اسان کي 200 روپيا انعام ڏني سندس قرب ٿورا. هيڏانهن ٽن ٽناٽن مقابلو لڳو پيو زبردست مقابلو لڳو پيو شورو ۽ لاکا برادري جي تمام ٿورائتا آهيون اسين هوشيار شورو شورو باقاعدي ٺٽي ضلعي ۾ هيڙو باقاعدي ملڪ ٺٽي ضلعي ۾ پر پوري سنڌ کي وڄائيندو اچي جيڪو ٺٽي ضلعي جو مان آهي نديم ملاح کي کپي ته مان لائوڊ واري کي ڏئي وڃي هوشيار ٽن ٽناٽن مقابلو لڳو پيو زبردست مقابلو لڳو پيو شورو ۽ بروهي جو بروهي به بروهي آ ڪاريگر پهلوان سڪندر بروهي اڳيان ينگ پهلوان هوشيار نوجوان پهلوان خان بهادر شورو ٺٽي ضلعي جو شان مان ينگ پهلوان باقاعده جيڪو پوري سنڌ کي وڄائيندو اچي پنهنجي ضلعي ٺٽي کي روشن ڪندو اچي خان بهادر شورو اڳيان ڊاڪٽر پهلوان سڪندر بروهي الله انهن کي چئبو آ مل اهي آهن مل ينگ پهلوان.